تو راج کٹے ونچک نوئی نوئی مہراز ونچی چکرس وکرس گھسنی کن زنانہ ہت ون کرزی کام ون کرزی ڈلس کنے اچھی سبزا زاراز یمو ٹھجوانو سی وی دور دراز گھسک تیوچی بہتر توڑ بی تھا سایت وات پت کپر چھ پتی ٹھال ول کرن بیجی باغس واغس پیٹ کھسن توڑ تہ تھجس سایت وات توڑ تہ چھ سبزا را جان اہن موجود چان کتھ پتہ بیس تیل بچان موجود تھی کران ات گاڑی نا اچھا یو پیو تیل پار یم وز بہ مہراز اسس دک سٹاٹ پے تمہ وز تی گاڑ کر یوتس تان تیل پمپس تان واتنو زور زورے ولا کی نا پرواہ ون یت رود سی سبزارے سبزارے نا یت کت دن ات گھسن تہ ابر کہرام پیٹھ تی یت نئی کن نیبر نئی بنان نیرن تو چکر دور کی بات اہن اوے ون مے گوبری بہتر گھس ٹھجوان سی کن توڑ سبزار سبزار بی کری زنان تہ دیکھ رات میں ٹھجوان آج تم وچمت یہ بالائی علاقہ مطلب کیا گئی انگریز بھائی نہ سا ون کر جاؤ چکرک وکر کن جائے انتظام آج سیری گھن پہلگام گلمرگ اس تہ گھو کن جائے تھی کی ات بارس مز کت کران گرکن ست مسا یا پریشانی ماج ہسا دیت اوڑے مشور تم دو دپن تی گچھو ڈلس کن تو چھ ٹھجوان ہن سبزار بے گچھو باغس واغس پیٹھ چھنا رود سیت کرمت اصل سبزار پروردگارن آز کل اسی لیے روزو تم ریڈی اچھ پائے دلی گژھن توڑ بے لجو ڈگ بگ وگ بگ کیچ توڑ چھ راب آسن زیادہ پان درکن وکن ما گس و نس سچ کیا کات چھ کم کرن باس لگ وار کر ہائی ہیل بوٹ سی کیا گو ڈگ بگ ان سے لگی چکت اچھی پائے تھی کیا گو ڈگ بگ ہیل تو یمے ہائی ہیل یت وشو اڑ سا اوڑ تیس راب تیس راب سانین ان ٹھجوان سائڈن اگر سہ ہائی ہیل پھسہ سات نفر لگنی ٹھے تک مکلاونس اسی لیے وون مے ٹھے ڈگ بگ بوٹ لاگن بی کرس نیراس گوڈنک لٹ لائے اتے گھس خوش ٹھت بیس تر دڑر آسن دب وب لگی نی کم کت کم کران وی مے ڈال مز وسان وی مے رب مز گنکی دہ وسان بی ترین دہن ہز مہرین چس ون ہے گلمرگ گلمرگ گھو کن جائے نشات وشات گھو یم کم کت چھو تھی کران وس گنت راب ماننے گھن نہیں لگی یہ محکمک آڈر یہ داج آڈر تو ات کس ہی بدلائت بہ کیا کر مے ونوس یور پن کن ادبت تم مون تو یہ محکمہ زراعت محکمہ حکومت محکمہ مول موج دیتمت یہ آڈر ات کس ہی رکایت کیا گوس مے نس محکمہ آج تم بوجمت از کے پہ مے کت بوز مے آس ون تم ویس ثک پہ تک پریشان کت ث بوزک ہش تو نوش کی ہیر باب ست لڑائی مشید خاندار گوڑ الٹ تہ ہشی کتھا تی کر وپ ونے نیند کال واتن ٹھہر ثے پگہ پی زمین من سنبھالنے وسن ٹھے تری ات فکر ہائی ہل تو ڈگ بگ کت ون چل نا ون اثر ووتمت یت مالنہ ون تری چیت فکر پتہ ٹھجوان پی چا کڑن سنبھالن کرن یہ زمین وچ ث کام لج کام لج ٹھے تری سمجھ نہ سا کرن کم کت چھ ہے مے چھنا کام کرمت مگر ٹھک مے زور ژانن ہابت چون غرض کیا چھ نہ سا کرمچ کام بہ کت دست نمس مگر یہ کام اوہ اوہ کنن کتک ٹھ تھپ بی تو رحمانس نش تت چلان سڑ کیا سا ہے ماشوک راج آز کل چھ مے سانن آز کل چھ ون پاپو کتو گھک تو پاپو کت سک آز کل سزت امس زنانے ون گئی مے ثور دہ یہ ٹھک لوگمت ام سی بلائے ہتو پاپو کیا چھ سننو ٹھنے اسکت نونے مے دپ ٹھ گمت ون رشتہ دارن وشتہ دارن سم ترتھ گھر تو ون آخ آور تو امے موجوب مگر یت نا کنے وار نا خاندر کرنس یت وار تو نہ کرنس وار کرو نا خاندر تو ون گرک ہے ہچھ تو یہ کور ما خاندر تو لگو ات الٹ بلائے لاگن ہون تو یہ ون نسا چی کانسٹیبل بنوت ونے تریمی دہ زنان ٹھے گھر ٹھے لوگت اس واپس وتن ہے کیا گوس مے نس پی مے نس سوچمت میون نیچو وت مے واپس پہ پڑھا لکھا نا امس عقل جان باقی یمو شرو ہند کھوت نو پاپو یل ثے تم کت ونت تو ون کیا ون ہے ون مے تمن جواب تو گوک ات تم الٹا اگات پوز ون مے تو پزس پت کچھ شرارت کھسن ات سا گوبر مکر ون زیادہ کت یپر ٹھج کات ووتمت نزدیک یت تل گوگلس ول گوگلس سنو تم کانڈ وانڈ تپر سن سہ وت بیس تک کونچ وونچ ات زمینس کڑنائی تم تڑس بی کھس وڈر ات دوا ووا یپر نا وچان ابرانائی کہرام تلت سارسی رود رود یپر آس تک سکیو مز باغس تک تین سجے تن پہ ان پہ خاندر گو تکن دی جہاں نظرہ ون کی اندر کن کوٹ ترپت چھ آسان ٹوہ گھنٹہ
نو پاپو دون دون ہند مہراج چھس کامس کم دیوان گوڑ چاکرس گسنے نو بیکت چھ میں تگن بیار بیار چھے تت بناونی میں کت چھس تگن یہ چان کام فی الحال چا پشراو تھا یہ گوڑنے کے وی منے چورے دو گئی زنانے میں چا پشراو تھا ماں یہ کام تھی میں آدھ باغس رو دعوی دینے تو سچھا میں ایک خطا چین کرو تھی ڈیٹ خاند رک مقرر تو وہاں کیا کر ہائی با نو گوبری ڈیٹ ای تھوم اصل وہاں کیا کر ہاں ام کت وہاں کام چھ آسن ہر وقت وہاں یپور عید چھ نزدیک اہن قربان چھ ژھانڈنے بہ کر سہ کام ژ کر تو اخ کام ہپر تہ اہن ڈلس ولس کن وات ث بیت باغس واغس فی الحال ژھانڈن بہ قربان یہ پت نار مل پی نسا مے نا یہ سوچمت ثن انگریز بچک ثن سوئٹزرلینڈ پہ ون ترم یہ مے فون پہ گوڑ وچھ مین باسے ثک مے تم پہ کمزور آئی مگر ویسے چھ کمزور ومزور کی نہ بم کی اہ اہ نا اوے یم تعریف کرن ہمسائے ومسائے یپ نہ زنان یا کن کت ویسے تھی تھی جان تھی تھی انگریز کٹھو باسان تو ویسے تہس سان علاقہ پائے تورچ کی تورچ سری تھی انگریز کیا گئے اس نش تور آب ہوا صاف تو ون تہ لگو اس رشتس منظوری پروردگار تو ات کیا کرو اہن سا تہذ کت پوز یہ نصیبس نت کتس بہ تہس علاقہ ام برو زامت ون یعنی لوگس بہ نصیبن تو تقریرن تور تو ولسا وا یہ گو جان انگریز کٹ ہچائم برو کن یہ گیا کم کی مین سوچمت مے بن یہ زنان اہن سا نت کت بنی ژے زنان ژے کت چھ یوت گاس واس ہوتمت ژے وار کار موہنیو چھک نہ سا مے نا سا وون سا زنان مے سا وون یہ خاندر امس ست کر لائک ٹھک مے ونکن مے سا وون یہ ژے گوڑ بدل فلسفہ آج کی نہ پوائے بہ ون تو یہ مو تھی کھیت ویت زیادہ بیما تھی گو آن پی کڑن گپن چھو حس نہ سا ژھپے کر ژ ژھپے گپن گئی اس اگن زری زمینداری اگن زری گپن چھ اک اک سہ دہ دہ کلو کر گو چہ لگنی ژور ژور چکر دہس باغس پہ گوہ ٹپ ٹپ ہے مکلی نہ کیا گو کیا گو سمک مے ہابت ہس بچپن پہ تمہیں کت لاج تھوان وا کر ژھپے مے کھس بلڈ پریشر ونی بلڈ پریشر تہ کھسان لکچے بہ سا ون تیل ازکی پہ ثے یہ کتھ مے گور تو گوڈن فیل کی پہ اچھی نا مہ ٹینشن مہ ٹینشن